إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون আমি টিন দিব আমার ভাগ দিয়ে দেব তাই সরা বলতো কে কইছে নাম লাড্ডু একলা একশো সোয়াটা বাস ধরে দেয় তাহলে আমি নেবে দেখো ভালো।